الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للموحدين والنار للملحدين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد النبيين وخاتم المرسلين ورسول إله العالمين رسولنا ورسول المصدد والمصطفى الأمجد المحمود الأحمد والعبد المؤيد وجد الحسنين أبي القاسم محمد. وعلى أهل بيت الطيبين الطاهرين المعصومين الغر الميامين الشرفاء الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ولعنة الله الدائمة على أعدائهم أجمعين من يوم عداوتهم إلى يوم الدين. أما بعد، قد قال الله الحكيم: بسم الله الرحمن الرحيم، بشر عبادي الذين يستمعون القول ويتبعون أحسنه أولئك هداهم الله وأولئك هم أولو الألباب. صدق الله العلي العظيم. صلوات. محفل جشن معصومه قم جناب سيده فاطمه بنت امام موسيٰ ڪاظم عليه السلام. ان سلسلي ۾ هي نوجوان افراز ۽ ان جا ڀائر ۽ ان جو خاندان جعفري برادران مسلسل شايد هي نائون آهي يا اٺون ساليانو پروگرام آهي، وڏي عزت سان، شان سان، اهتمام سان هر سال پروگرام ڪرائيندا آهن. تمام مومنن جي شرڪت رهندي آهي، بهترين انتظام هوندو آهي. هن سال به هر سال وانگر دعا آهي ته الله تعالي ان کي اهڙن پروگرامن جي اڃا وڌيڪ توفيق عطا فرمائي ۽ مولا ان اداري کي اڃا وڌيڪ ترقي عطا فرمائي. جن مومنن ان اداري ۾ تعاون ڪيو آهي، هن پروگرام ۾ تعاون ڪيو آهي، آئنده جي پروگرامن ۾ تعاون ڪندا، الله ان کي شاد و آباد رکي. اڄ صرف معصومه قم جو جشن ئي ناهي، بلڪه اڄ ڪجهه مناسبتون ٻيون به آهن. حضرت ابو طالب جي ولادت به آهي. خاموش ائين ويٺا آهيو نه جيئن توهان تي بندش آهي صلوات جي. جڏهن مير حسن کي اچڻو هجي نه ته ٻئي ڪنهن تي صلوات نه پڙهجي. سرڪار ابو طالب جي ولادت جو جشن به آهي ۽ امير المومنين جي چهلم جي مناسبت به آهي. مولا جي شهادت کي اڄ 40 ڏينهن پورا ٿيا. انهيء ڪري ڪوشش اها ڪري خطيب خاص ڪري مان خطيب آهيان، باقي سڀ منقبت خان هوندا. ظاهر آهي هر ڪو پنهنجي پنهنجي منقبت پڙهندو ۽ اسان کي جيڪو آهي مناسبتن ۽ جي متعلق جيڪو آهي عرض ڪرڻ جي ڊيوٽي اسان جي آهي. ٽي مناسبتون آهن، ان ۾ هر هڪ تي ڳالهائڻو آهي ٿورو ٿورو. جيستائين مير صاحب اچي تيستائين مجمعو به ٺهي. توهان جيڪي ويٺا آهيو انشاء الله توهان جو ويهڻ ائين ضايع نه ويندو ۽ اهو عبادت ۾ شمار ٿيندو اگر محبت سان خلوص سان عقيدت سان ٻڌندؤ. مجمعو نوجوانن جو آ. نوجوان هميشه جيڪو آ تڪڙو هوندو آ. تڪڙ تڪڙ ۾ مون کي رزلٽ ملي ته انشاء الله مانجي به گفتگو جو نتيجو جيڪو هوندو آ تڪڙو ئي هوندو آهي. مان به نوجوان هيم ان زماني ۾ جڏهن مان خطابت شروع ڪئي هئي. امير المومنين جي چهلم جي حوالي سان ايترو عرض ڪرڻو آ ته علي عليه السلام جي شهادت علي جي فتح جي نشاني آ. مولا ڪائنات پنهنجي شهادت جي وقت جيڪو نعرو هنيو اهو نعرو مولا زندگي ۾ صرف هڪ دفعو ان موقعي کان علاوه هنيو هو. ڪهڙو نعرو آ؟ توهان سڀني کي ياد آ. بسم الله وبالله فزت برب الڪعبه. رب ڪعبه جي قسم آج علي شيعه آج علي ڪامياب آ. اهو پنهنجي شهادت جي وقت جڏهن ضربت لڳي پئي ان وقت علي هي نعرو هنيو. هڪ دفعه حديث ڪساء جي موقعي تي مولا اهو نعرو هنيو. حديث ڪساء به توهان کي ياد آ؟ جڏهن رسول ڪونين حديث ڪساء جا فضائل بيان ڪيا، علي جڏهن اسان جو ذڪر ٿيندو آ دنيا جي ڪنهن ڪچهريء ۾ ڪنهن محفل ۾ ان ۾ اسان جا محب هجن، اسان جا شيعا هجن، اسان جي ذڪر پاڪ جو ايترو اثر ٿيندو آ جو الله جا ملائڪ ايندا آهن، آسمان تون لهي ايندا آهن، ان مجمعي کي، ان ڪچهريء کي وڪوڙي ويندا آهن. جيسيتائين ذڪر پيو هلندو آ، فرشتا ان مجمعي وارن جي حق ۾ مغفرت جي دعا ڪندا رهندا آهن. ۽ الله انهن جي دعا قبول ڪندو رهندو آهي. وري رسول فرمايو ته جيسيتائين اسان جو ذڪر هلندو رهي ٿو اگر ان مجمع ۾ فيهم مهموم الا وفرج الله همه اگر ڪو انسان پريشان هوندو آهي ته اسان جي ذڪر جي صدقي ۾ الله ان جون پريشانيون دور ڪري ڇڏيندو آهي. مغموم الا وڪشف الله غمه. اگر ڪوئي غمگين هوندو آ، ڏکايل هوندو آ ته ان جا سمورا ڏک جيڪو آ اسان جي ذڪر جي صدقي ۾ دور ٿي ويندا آهن. ولا طالب حاجت الا وقضا الله جنهن کي ڪا حاجت درپيش هجي، ڪا دعا قبول نه ٿيندي هجي، مون کي هاڻي چيو آ. جاويد شاهاڻي جو نينگر بيمار آ، ان جي صحت يابي جي لاء نه رڳو ان هڪ نوجوان جي لاء بلڪه توهان مون جن جن جو جيڪو جيڪو عزيز قريب بيمار آ ان جي لاء دعا گهرو، هي قبوليت جي گهڙي آ، الله ان سڀني بيمارن کي شفاء عاجله عطا ڪندو. ولا طالب حاجت الا وقضي الله حاجته جڏهن رسول الله هي جملا ارشاد فرمائي ڇڏيا نه ان وقت علي مولا نعرو هنيو بس واذا فزنا وفاز شيعتنا ورب الڪعبه جيڪڏهن اسان آل محمد جي ذڪر جو ايترو فائدو آهي اسان جي شيعن کي ان جو هر مسئلو اسان جي ذڪر جي ذريعي حل ٿيندو هجي ته پوء جيئن اسان ڪامياب آهيون تيئن اسان جا شيعا ڪامياب آهن. سهڻي صلوات پڙهو آل محمد ذات. اڄ ان مولا جو چيلم آ. رسول ڪونين ارشاد فرمائن ٿا، اي علي! جڏهن تون ان دنيا مان شهيد ٿي رخصت ٿيندين، تنهنجي هي اڇي ڏاڙهي تنهنجي پنهنجي خون سان رنگين ٿيندي. چاليهن ڏينهن تائين آسمان رت روئيندو. رات جو جيڪا ماڪ پوندي نه ان ۾ خون جا قطرا هوندا. ان جملي تي رسول الله گلوگير ٿيا، رنا، ڪجهه دير روئي روئي. وري اکيون صاف ڪري رسول فرمايو، اي علي ليڪن ياد رک تنهنجي ٻچڙي حسين تي تو تي 40 راتون ۽ تنهنجي ٻچڙي حسين تي قيامت تائين آسمان رت روئي. اوڀر ۽ اولهه ۾ سرخي ظاهر ٿيندي. هي جيڪو سرخي ته هاڻي سج لهي ٿو نه، محسوس ڪندا آهيو آسمان ڳاڙهو ٿيندو آهي. اهو ڪربلا جي واقعي کان اڳ ۾ نه هوندي هئي. رات جو جيڪا ماڪ پئي ٿي، اها ماڪ نه هوندي هئي. هي واقعي ڪربلا کان بعد ۾ شروع ٿيا ۽ لطيف هن کي بيان ڪيو آهي. ايتري سهڻي انداز ۾ بيان ڪيو آهي جو اسان سمجهون ٿا اگر هڪ پورو ڪتاب لکيو وڃي ها نه ان ڪتاب ۾ اهو مفهوم ادا نه ٿئي ها جيڪو لطيف جي بيت ۾ ادا ڪيو آهي. حسن مير حسين تي رات پئي روئي. موڳا جيڪي تون ماڪ ڀانئين، جنهن کي تون ماڪ ڀانئين، ڳوڙها سي رات جا. پنجن ٻارن جي غم ۾ پرڀات پئي روئي. هي جن کي اسان ڳوڙها سمجهندا آهيون نه، اهو رات جا اهي شبنم جيڪا ڪرندي آهي، ماڪ جيڪا ڪرندي آهي، اها ماڪ نه هوندي آهي. لطيف چئي ٿو ته اهي رات روئيندي آهي، رات جا ڳوڙها هوندا آهن. هي حسين جي غم ۾ جيستائين ڪائنات هلندي، ماڪ پئي هلندي، معنيٰ رات پئي روئندي. 40 ڏينهن تائين انسان جو ان دنيا سان تعلق گهڻو هوندو آ، مرڻ واري سان تعلق گهڻو هوندو آ، ان جي ڪري 40 جو رواج آ عالم انسانيت ۾، دنيا جي هر قوم ۾، هر قوم ۾ چاليهو ملهايو ويندو آ، ليڪن اسلام ۾ باقاعدي 40 جي بنياد ڪربلا کان بعد ۾ پئي آ. امام حسين عليه السلام جي شهادت کان بعد امام جي چهلم جي بنياد رکي وئي. ان کان بعد ۾ وري هر چهلم مشهور ٿيو، هر هستي جو چهلم مشهور ٿيو. ليڪن خدا جي قسم پوري دنيا جا چهلم هڪ پاسي، حسين جا چهلم هڪ پاسي. علي عليه السلام آخري وقت ۾ جڏهن هڪ ٽائيم آيو جڏهن مولا پنهنجي محبن کي وقت ڏنو، پردو ٿي ويو، گهر جون خواتين ٻئي حصي ۾ منتقل ٿي ويون، ڪوفي جا شيعا آيا، مولا جي خدمت ۾ ويٺا، مولا پنهنجون نصيحتون شروع ڪيون، ڪندي ڪندي وري خاموش ٿي ويا، مولا فرمايو اگر ڪنهن کي ڪوئي سوال هجي ته سوال مون کان پڇي سگهي ٿو. اتي هڪڙي شخص اٿي سوال ڪيو چي مولا توهان جا زندگي ۾ دشمن گهڻا آ، اهو ٻڌايو توهان جو وڏي ۾ وڏو دشمن ڪير آ؟ ان سڀني دشمنن کان وڏو دشمن ڪهڙو هو؟ مولا فرمايو جيڪڏهن اهو ساڳيو ئي سوال مان توهان کان ڪيان ته منهنجن دشمنن مان منهنجو وڏي ۾ وڏو دشمن ڪهڙو آ، توهان ڇا چوندو؟ ۽ جيترا ماڻهو هر ڪنهن جو جواب پنهنجو، ڪنهن چيو سائين مرحب، ڪنهن چيو عمر ابن عبد ود، ڪنهن چيو ابو جهل، ڪنهن چيو ابو سفيان، آيا ته لعنتي سڀ دشمن آهن نبيء جا. هر ڪنهن پنهنجي پنهنجي حساب سان ٻڌائڻ شروع ڪيو. مولا فرمايو نه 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 نه، هر ڳالهه جي جواب ۾ نه نه نه. خاموش ٿي چون ٿا مولا هاڻي توهان پاڻ ئي ٻڌايو توهان جو وڏي ۾ وڏو دشمن ڪير آهي؟ خبر اٿو مولا ڇا جواب ڏنو؟ مولا فرمايو ان اعداء اعدائي هو الجهل، منهنجو وڏي ۾ وڏو دشمن جهالت آهي. حتيٰ ڪه منهنجو قاتل به اگر علم وارو هجي ها، منهنجي خون ۾ پنهنجا هٿ رنگين نه ڪري ها. جهالت کان وڏو دشمن عليء جو ڪائنات ۾ ڪونهي. جيڏو وڏو علي عالم آ، ايڏو وڏو علي جو دشمن جاهل آ. ۽ علي عليه السلام جو هي آخري اعلان، آخري جملو اسان شيعن جي لاء قيامت تائين اچڻ وارن شيعن جي لاء درس آ ته. اگر اسان کي عليء جي دشمن سان نفرت آ ته سڀ کان وڌيڪ نفرت ڪنهن سان هجڻ کپي؟ ڳالهايو رهندو. سڀ کان وڌيڪ دشمن اسان ڪنهن سان نفرت ڪيون؟ علي جي ڪهڙي دشمن سان نفرت ڪيون؟ جنهن سان مولا پاڻ ڪئي. جهالت سان، جهالت سان دشمني علي سان محبت جو ثبوت آهي. علم سان محبت علي سان محبت جو ثبوت آهي. مولا فرمائن ٿا، ڪن عالما او متعلما او محبا لهم، منهنجي شيعه کي صرف ٽي آپشن آهن، منهنجو شيعو يا ته پاڻ علم وارو هجي، پاڻ کي علم هجيس، هر شيء جو علم هجي، هر حلال جو علم هجي، هر حرام جو علم هجي. دنيا ۾ ڪهڙي علم جي ان کي ضرورت آ؟ اهو علم منهنجي شيعي وٽ ضرور هجي. اڇا جيڪڏهن پاڻ علم حاصل نه ٿو ڪري سگهي پوء ڇا ڪري؟ پوء ڪهڙو آپشن آ؟ مولا فرمائن ٿا پوء ان وٽ آپشن اهو آ او متعلما، پوء اهڙن عالمن ۽ اهڙين علم وارن جي شاگردي اختيار ڪري. جاٿون ڪجهه مليس اتون حاصل ڪري. نه ڪيٻائي، علم حاصل ڪرڻ کان نه لوائي، پريشان نه ٿئي، گهٻرائي نه. الحڪمت ضالة المؤمن، علم ۽ حڪمت ۽ ڏاهائپ جي ڳالهه جيڪا آهي سو اهو مؤمن جو وڃايل خزانو هوندو آهي. اخذها حيث وجدها، اگر ڪنهن کي ڪا گم ٿيل ان جي شيء جاٿي ملي اهو ان کي کڻندو آهي يا نه کڻندو آهي؟ مولا فرمائي ٿو، اي شيعو، اي منهنجا شيعو، اي منهنجا محبو، علم توهان جو وڃايل خزانو آهي، جيڪڏهن دشمن وٽ به مليو ته اتو به حاصل ڪيوس. اڇا رسول ڪريم جا بي شمار فضائل، عليء جا ايترا فضائل آهن جو رسول فرمائن ٿا، جيڪڏهن ڪائنات جا جن ۽ انسان لکڻ ويهن، ڪائنات جي درختن، وڻن کي ڪلڪون ٺاهيو وڃي، زمين ۽ آسمان جي پاڻين کي مس بڻايو وڃي، زمين کي ۽ آسمان کي پن بڻايو وڃي، انسانن ۽ جنن جي ڊيوٽي هنئي وڃي، لکڻ شروع ڪيو علي جا فضائل ته انسان ۽ جن لکندي لکندي انهن جون حياتيون پوريون ٿي وينديون، لکت ۾ استعمال ٿيڻ وارو پاڻي جيڪو آهي مس بڻجي سڪي ختم ٿي ويندو، اهي ڪل ڪلڪون جيڪون يوز ٿينديون اهي گسي ختم ٿي وينديون، لما احصوا فضائلک يا ابن ابي طالب، پر پوء به علي تنهنجا فضائل پورا نه ٿيندا. جنهن علي جا ايترا فضائل آهن. جنهن عليء جا ايترا فضائل آهن ته رسول ته ان عليء جو به مولا آهي. ان پاڪ رسول جا فضائل ڇا هوندا؟ ليڪن جنهن کي فضيلت هجي هو پنهنجي فضيلت تي ناز ڪندو آهي. مثلاً جعفرين کي فضيلت آ ته هي مرڪزي امام بارگاهه جا متولي آهن. ان تي ناز ڪن ته ڪري سگهن ٿا يا نه؟ اسان کي يعني جعفري چون ته سائين اسان کي مولا اهو موقعو عطا ڪيو آ اسان عشرو ڪرائيندا آهيون، چهلم ڪرائيندا آهيون، هر معصوم جي ولادت، هر معصوم جي شهادت. هتي جمعي جي مرڪزي نماز ٿيندي آ، هر مذهبي پروگرام ٿيندو آ، اهو خوشي جو مقام آ، فخر جو مقام آ، ناز جو مقام آ، انسان جيڪو آ سو ان تي خوش ٿئي ته ٿي سگهي ٿو، فخر ڪري ته ڪري سگهي ٿو. يعني جنهن جي ڪا هڪڙي فضيلت آ ته هو پنهنجي هڪڙي فضيلت کي به ڪونه لڪائيندو آ. هاڻي رسول الله وٽ ڪيترا فضائل آهن. ها جنهن علي جي فضائل جي ڪا حد ناهي ته رسول جي فضائل جي ڇا حد هوندي. هاڻي مان سوال پڇان ٿو ته رسول ڪڏهن پنهنجي ڪنهن فضيلت تي ناز ڪيو آ؟ رسول الله چيو آ ته مان ۾ هي فضيلت آ، مان ۾ هي فضيلت، مان هيڏو عبادت گذار، مان هي، مان هي. نه خدا جي قسم آ، مان جيستائين سيرت طيبه جو مطالعو ڪيو آهي، مون کي صرف رسول الله جي زندگي ۾ ٻه نقطا، ٻه شيون اهڙيون ملنديون آهن، جن تي رسول ناز ڪيو آهي، ان کان علاوه رسول الله ڪنهن شيء تي به ناز نه ڪيو. اهي ڪهڙيون شيون آهن؟ سڀ کان پهرين علم ۽ ٻي شيء حڪمت. علم ۽ حڪمت. علم تي ناز ڪيو آهي ته فرمايو انا مدينة العلم. علم تي ناز ڪيو نه، فرمايو مان علم جو شهر آهيان. حڪمت تي ناز ڪيو ته فرمايو انا دار الحڪمه. ليڪن انهن ٻنهي فضيلتن ۾ عليء کي پنهنجو شريڪ رکيو. جي چيو انا مدينة العلم ته فوراً چيو وعلي بابها. جڏهن چون ٿا انا دار الحڪمة فوراً فرمائن ٿا وعلي بابها. مان اگر علم جو شهر آهيان ته ان علم جو دروازو علي آهي. مان اگر حڪمت جو گهر آهيان ته ان حڪمت جو در علي آهي. من اراد المدينة فليات من بابها اهو مان رسول درس ٿو ڏيان دنيا وارن کي ته جنهن کي مان جهڙي شهر تائين پهچڻو آهي، مان آهيان شهر، مان آهيان شهر ۽ جنهن کي هن شهر ڏي اچڻو آهي يعني جنهن کي مان رسول تائين پڄڻو آهي ته ان جي لاء منهنجو حڪم آهي فليات من بابها ته اهو شهر جي دروازي کان اچي. ابا سيڪورٽي گهرايو تان ٿورو بندوبست ڪيو تان مومن سڀ توهان ڏي ٿا ڏسن. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ اللهم صل علی محمد و آل محمد۔ رسول شاہ صاحب فرمائن جنهن کي علم جي شاهه ۾ اچڻو آ ته هو دروازي سان اچي. علم جي شاهه جو دروازو علي آ. جيڪي رسول فرمائن ٿا جيڪو منهنجو محب آ، جيڪو منهنجو امتي آ، جيڪو مون سان محبت جي دعويٰ ٿو ڪري ۽ وچ ۾ علي کي ڇڏي ٿو ڏي ته منهنجي محبت کا فائدو ئي نه رهندس. هاڻي هن دور ۾ جيڪڏهن اسان ڪو سوال اٿاريون، ان دور ۾ علي جي محبت هر دل ۾ آهي، هر هلالي هر موالي دل ۾ علي جي محبت آهي، ليڪن علي سان محبت جي نشاني علم سان محبت آهي. توجه آهي يا نه؟ ابا هي مسئلا ٿيندا رهندا آهن، تنهن جي توجه رکو. علي سان محبت جو مطلب ڇا؟ علم سان محبت. ۽ علي جو علم ڪنهن محفوظ ڪيو آ؟ علي جو علم ڪاٿون ملندو؟ علي جي اولاد وٽون ملندو. علي کي الله 11 فرزند عطا ڪيا، 11 فرزند عطا ڪيا. علي سميت علي جي 11 فرزندن جي زبان مون نڪتل الفاظ ڇا سڏائيندا آهن؟ ان کي چئبو آهي حديث، معصوم جو فرمان. هن وقت انهن 12 ۽ 14 جا فرمان ڪاٿي آهن؟ ڪاٿي محفوظ آهن؟ ڪتابن ۾ محفوظ آهن. ۽ اهي ڪتاب ڪنهن لکيا؟ وقت جي عالمن لکيا يا جاهلن لکيا؟ ڳالهائيندا هجو. اڇا جي رسول فرمائن ٿا نه جنهن کي مون سان ملڻو آ، مون سان ملڻو آ، اهو جيسيتائين علي سان نه ملندو مون سان ملاقات نه ڪري سگهندو. اهو حبابه طالبيه، حبابه طالبيه. هڪ واقعو آ دور. منصور دوانگي جي دور ۾ مشهور ٿيو ته شيعا جيڪي غلط ڳالهيون ڪندا آهن، انهن ۾ هڪڙي ڳالهه اها به آهي ته شيعا چوندا آهن جيئن جبرائيل نبيء ڏي ايندو هو، ائين ئي عليء ڏي به ايندو آهي. جيئن جبرائيل نبيء سان ملاقات ڪندو آهي، ائين عليء سان به ملاقات ڪندو آهي. اهو حبابه دالوي آ مولا جي ملنگڙي. چوندي وتي اها ڳالهه، چوندي وتي. پڪڙي دربار ۾ آندو. چي بابا تون غلط ٿي چوين، تون ڪفر ٿي چوين. جبرائيل اگر ايندو آ ته صرف نبيء ڏي ايندو آ. نبيء کان سواء ڪنهن ٻئي کي طاقت نه آهي جبرائيل سان ملاقات ڪري، جبرائيل جي زيارت ڪري. ابابا چيو جيڪڏهن مان ان ڳالهه جو ثبوت ڏيان ته پوء؟ جيڪڏهن ثبوت ڏئي ٿي وڃي يا اهو ثبوت قرآن مان هجي يا حديث مان هجي. چي صحيح آ. چي مان جيڪڏهن حديث پڙهان ته هتي اهڙو ڪو آهي جيڪو منهنجي حديث جي تصديق ڪري ته ان جي دربار ۾ سو عالم ويٺو، سو عالم حديث. انهن چيو، جيڪڏهن واقعن حديث سچي هوندي ته اسان حلفيه چئون ٿا ته اسان تنهنجي حديث جي تصديق ڪنداسين. ان چيو، ٺيڪ آهي، مان هاڻي توهان کان هڪڙي حديث جي متعلق پڇان ٿي، مون کي ٻڌايو حديث سچي آهي يا ڪوڙي آهي؟ چيو، ها پڇ. چي، حديث آ، رسول الله فرمائن ٿا، انا مدينة العلم وعلي بابها، هن جي باري ۾ ڇا خيال آ؟ خيال ڪهڙو آ؟ حديث صحيح آ؟ صحيح حديث آ؟ ڪهڙو سني آ، ڪهڙو شيعو آ جيڪو انڪار ڪري هن حديث جو؟ چي بلڪل حديث صحيح آ. چي هن حديث جو ٻيو حصو آ. رسول فرمائن ٿا من اراد المدينة فليات من بابها، جيڪو علم جي شهر ۾ اچڻ چاهي ان کي گهرجي دروازي جي ذريعي اچي. چي اهو به صحيح آ؟ چي ها اهو به صحيح آ. چي هاڻي توهان جي اعتراض جو جواب انهن ۾ اچي ويو. هاڻي مون کي اهي عالم ٻڌائن ته جبرائيل ڪيترا مرتبا رسول وٽ آيو آ زندگيء ۾؟ هڪڙي چيو 333 مرتبا، 333 مرتبا جبرائيل رسول وٽ آيو آ. چي جيڪڏهن رسول وٽ 333 مرتبا آيو آ ته پوء منهنجو جواب اهو آهي ته علي وٽ 666 مرتبا آيو آهي. اهو ڪيئن چئي وئي آهين؟ ائين چيو آهي توهان کي مان حديث مڃرائي آهي، مان ڪائي گهرو توهان نه چيو، توهان نه مڃيو ان ڳالهه کي. رسول نه ٿو فرمائي ته جنهن کي علم جي شهر ۾ اچڻو آهي هو دروازي وٽان اچي. ۽ جبرائيل به رسول ڏي ايندو هو نه، ته هي حڪم جبرائيل کي به هيو يا نه؟ ته جبرائيل ڪو ڀت ٽپي ته ڪونه ايندو هو. جبرائيل جڏهن به ايندو هو دروازي سان ايندو هو. رسول سان هڪ دفعا ملندو هو، عليء سان ايندي به ملندو هو، ويندي به ملندو هو. علي جو ملنگ، علي جو محب، ايتري علم وارو ضرور هجي. جڏهن دشمنن ۾ ڦاسي پوي ته ان دشمن جو منهن بند ڪري سگهي. ايترو علم ضرور هجي. ها هونء سڄو ڏينهن وتي گاريون ڏيندو عالمن کي ۽ جنهن مهل ڦاسي پوي ته پوء به عالمن کي گاريون توهان اسان کي ڇو نه سيکاريو هو؟ هاڻي اسان توهان کي زوري سيکارينداسين. جيڪو پياسو هوندو آهي علم جو، اهو ان پاڻي جي پياسي وانگر پاڻي ڏي لڙي ايندو آهي، علم ڏي لڙي ايندو آهي. هن وقت به علي عليه السلام جي علم جا چشما موجود آهن، هر شهر ۾ موجود آهن. اهي چشما حوزه های علميه آهن، مدارس علميه آهن. علي جا جيڪي مريد آهن، علماء آهن، مجتهدين، فقيه آهن. جن ان علي مولا جي علم کي محفوظ رکيو پنهنجي سينن ۾ پوء ڪتابن ۾ لکيو. اڄ ڪهڙو گهر آ جنهن گهر ۾ شيعا ڪتاب نه آهي. اهو ڪتاب ڪنهن جا لکيل آهن؟ چوندو يا شيخ صدوق آ يا شيخ مفيد آ يا علامه مجلسي آ. اهي ڪير آ؟ مفيد آ، صدوق آ، مجلسي آ، خوئي آ، خميني آ، خامنائي آ. 50 سال، 60 سال، 70 سال، سئو سئو سال علي جي علمن تي تحقيق ڪري ڪتاب لکيا اٿن. هاڻي جيڪڏهن انهن جو اقرار ٿو ڪجي ته واقعاً دين آل محمد کان بعد محفوظ آهي ۽ دين جي تبليغ هلي ٿي ته انهن عالمن جي محنت جو نتيجو آهي. ته پوء جاهلن جو ڪردار ختم ٿي ويندو. جاهلن جو ڪردار خود بخود ڊليٽ ٿي ويندو، ختم ٿي ويندو. هاڻي پنهنجي جاء ڪيئن ٺاهجي؟ جعفري امام بارگاهه تي مون کي قبضو ڪرڻو آهي. ها مالڪ موجود ويٺا آهن. بسم الله سائين بسم الله. ڪيئن قبضو ٿئي؟ هاڻي توهان کي ٻڌايان ته ڪيس هلي ٿو، قبضي جو به ڪيس هلي ٿو. قبضي ڪرڻ وارا به هتي ڀرسان موجود آهن، هاڻي ٻڌندا به هوندا. ليڪن الله جي مهرباني سان هي قوم جو شعور آ، قوم سڄي جعفرين سان ٻڌل آ، جو ان کي جرئت ناهي. ڪورٽن ۾ به ڪيس هلن ٿا. ليڪن اگر ڪو ڏاڍو مڙس هجي، ان کي ادارو وڻيو، واهه جو ادارو آ، مان ان تي قبضو ڪيان. قبضي ڪرڻ جي لاء ٻه ڪم ڪرڻا پوندس، يا قانوني طريقي سان حاصل ڪري يا انهن کي ماري پوء ان تي قبضو ڪري. هاڻي جاهلن سمجهيو ته اسان عليء جي دين جا ترجمان بڻباسين. ان جا ٻه طريقا آهن، يا ته انهن ترجمان جيڪي آهن انهن کان وڌيڪ توهان علم حاصل ڪيو ته علي عليه السلام جي سيرت ۽ ڪردار جا توهان ترجمان بڻجي وڃو يا انهن عالمن کي گهٽو ڏئي ماري ڇڏيو. نه گهٽو ڏئي ماري ٿا سگهن نه پاڻ علم حاصل ڪري ٿا سگهن. انهن ٻنهي صلاحيتن کان صفا لاچار آهن. هاڻي ڇا مس گائيڊ پروپوگنڊا، غلط واهيات قسم جي پروپوگنڊا ڪن سالن کان جاري آهي. هي قوم، هي نوجوان، هي نسل، هي شيعا نفرت ڪري وڃن، پنهنجي مذهب جي علماء کان نفرت ڪري وڃن، جاهلن جا مقلد بڻجي وڃن. جيڪو جاهل چوي اهو صحيح آ، جيڪو عالم چوي اهو غلط آ. جيڪڏهن اسان جو دين واقعن ائين جاهلن جي حوالي ڪنهن دور ۾ رهي ها نه هي چار پنج سال خدا جي قسم اڄ توهان کي شيعت جو نشان نظر نه اچي ها. ۽ آئنده به آئنده به ياد رکو قيامت تائين قيامت تائين جنهن دين جي حفاظت جي لاء اسان جو زماني جو امام موجود آهي نه ان دين سان ڪوئي هٿ چراند نه ڪري سگهندو. ۽ ان امام جا سپاهي موجود آهن توهان اسان سڀ قوم سپاهي آهيون امام جا امام جي دين جا چوڪيدار آهيون اسان لٺ مردار چوڪيدار آهيون. جيڪو ان دين سان گستاخي ڪندو انشاء الله انشاء الله يا هو هوندو يا اسان هونداسين ۽ هميشه امام جا نظريو باقي آهي ته امام جا سپاهي باقي آهن امام جي دين جا دشمن امام جي نظريي جا دشمن امام جي ڪردار جا دشمن هر دور ۾ هر دور ۾ اهو ذليل رهيا آهن. هن مهيني جي 2 تاريخ 336 هجري هڪڙو واقعو ٿيو اٿو علي بن محمد شلمغاني. علي بن محمد شلمغاني اهو ياد ڪجو ڇڏو پٽ اهي نالا ڪڏهن ڪڏهن توهان کي ٻڌڻ ۾ نه ايندا آهن ليڪن تاريخي ڳالهين منهنجي هن موضوع سان ان جو واسطو آهي ان ڪري مان ياد توهان کي ٻڌايان ٿو علي بن محمد شلمغاني هي ڪهڙو دور آهي 336 هجري امام جي ٽئين سفير جو دور آهي حسين بن روح جو دور آهي. حسين بن روح ڪير آ؟ توهان شايد هونء نه سڃاڻو، مان توهان کي هاڻي نشاني ٿو ڏيان. پندرهين شعبان تي جيڪو اعمال ڪندا آهيو، پندرهين شعبان جي رات اعمال ڪندا آهيو، اعمال جي آخر ۾ هڪڙو عريضو لکبو آهي. عريضو ڇا آهي؟ معنيٰ دعا، هڪڙي درخواست، هڪڙي ايپليڪيشن امام جي شان ۾، امام جي خدمت ۾. ان ايپليڪيشن ۾ پنهنجا مسئلا لکبا آهن، منهنجو مولا منهنجو هي مسئلو آ، منهنجو هي مسئلو آ، منهنجو هي مسئلو آ. اهو حال خيال ان کي ويڙهي اٽي ۾، ڪڻڪ جي اٽي ۾ جيڪو ٻوٿل هوندو آهي، ان ۾ ويڙهي ڪنهن وهندڙ پاڻي ۾ ماڻهو صبح جي اذان کان اڳ ۾ وڃي وهائي اچي. اگر عقيدت سان ڪري ٿو انشاء الله اهي مسئلا ان جا حل ٿي ويندا. ۽ هي درخواست هوندي آهي، هي منهنجو عريضو آهي حسين ۾ روح جي ذريعي پنهنجي امام زمانه تائين. هي درخواست هوندي ته امام جي لاء ليڪن وچ ۾ حسين ۾ روح کي وسيلو قرار ڏنو آهي. هاڻ حسين ۾ روح ان دور ۾ جنهن دور ۾ امام مقرر ڪيو پوري دنيا جي شيعن کي خبر پئجي وئي امام جي وچ ۾ ۽ اسان جي وچ ۾ جيڪو وسيلو آهي اهو علي بن محمد شل مقام اهو حسين ۾ روح. عزت ٿي وئي، عزت ٿي وئي، ان کان وڌيڪ ڇا عزت هجي امام عليه السلام جو مقرر. بجاء ان جي جو سڀ جا سڀ شيعا متفق ٿين، متحد ٿين، خوش ٿين، ان ۾ چند ناصبي، چند خارجي، چند منافق شيعت جي روپ ۾ موجود هو. حسد ٿيو، ساڙ ٿيو، حسين ۾ روح ڇو امام جو نمائندو آهي؟ اسان جو ڪوڙي دعويٰ، ڪوڙ تي دعويٰ. علي بن محمد هڪڙو ٿيو، شلمڪاني قبيلو آ، شلمڪ قبيلو آ، ان قبيلي جو فرد چيو، انا، انا نائب المهدي، مهدي جو نائب مان آهيان، مان مهدي جو نائب آهيان، حسين بن روح ڏي نه ويندا ڪيو، مون ڏي اچو، مان توهان جون درخواستون امام تائين پهچائيندس. امام عليه السلام ان کي ايترو بي ابرو ڪيو، ايترو بي ابرو ڪيو، پنهنجي هٿ سان مولا خط موڪليو حسين بن روح کي پنهنجي صحيح سان. مولا فرمايو، هي شخص جيڪو دعويٰ ٿو ڪري هي منهنجو نائب آهي، هي ڪوڙو آهي، هي ڪوڙو آهي، الا فانه ڪذاب فالعنوه يا شيعتي، اهو ڪوڙو آ، مان مهدي حڪم ٿو ڪيان سڀ جا سڀ شيعا ان تي لعنت ڪيو. يعني جيڪو ڪوڙي دعويٰ ڪري نه امام عليه السلام سان نسبت جي اهو ان تي امام پاڻ لعنت ڪندا آهن ۽ امام شيعن کي به حڪم ڪندا آهن توهان به لعنت ڪيو. ان دور ۾ بادشاهه ڪو اهڙو امام دوست هو، امام جو محب هو، جڏهن ان کي اها خبر پئي ته هي شخص ڪوڙو آهي، ان کي پڪڙي ويو ۽ ان تي ان کي سزا ڏني، ان کي سزا يعني ڦاهي جي سزا آهي، سزاء موت، ان کي پوء ايتري قدر نفرت ٿي عوام کي جو ان کي جسم کي باهه ڏئي ڇڏي. معني ان دور ۾ به اهي سازشون هيون، امام عليه السلام جي دور ۾ به اهي سازشون هيون، ليڪن ڪامياب نه ويون، ناڪام ويون. بعد ۾ به هر دور ۾ سازشون هيون، هر دور ۾ سازشون ۽ هي دور به سازشن کان خالي ناهي. ليڪن خدا جي قسم جيئن هي شيعه مذهب امام زمانه جي قيادت ۾ هر دور ۾ هر امتحان ۾ ڪامياب ٿي گذريو، هن دور ۾ به انشاء الله امتحان هن امتحان ۾ ڪامياب ٿي گذرندو. نعره حيدري! صلوات پڙهو محمد وآل محمد. ان علي عليه السلام جو اڄ چاليهو آهي. جنهن جي علم جي باري ۾ جارج جرداڪ چوي ٿو ته ماذا اقول في علمه مان علي جي علم ۽ فضيلت جي باري ۾ ڇا چوان؟ اقر اقر فضائله اعداءه. جنهن جي دشمنن به ان جا فضائل مڃيا هجن. ان علي جي باري ۾ مان ڇا چوان؟ فيه صفات الاضداد، هتي جملو غور ڪرڻ جهڙو اٿو. جارج جرداڪ هڪ عيسائي آ، عيسائي آ مسلمان ناهي، لبنان جو عيسائي آ، يعني تازو هن دور ۾ گذريو آ، 20 25 سال ٿي ويا آهن گذاري ويو آ، ان ڪتاب لکيو آ مولا شان ۾، نداء انسان، عدالت انساني. چئي ٿو ته اسان اڄ تائين ته قانون اهو هو دنيا ۾ ته جيڪو انسان بهادر مشهور هوندو هو نه، بهادر هوندو هو ته اهو وري علم جي ميدان ۾ خالي هوندو هو. رڳو بهادري هوندي، پڙهڻ لکڻ نه ايندو هو. وري جيڪو پڙهيل لکيل هوندو هو، جنهن وٽ علم گهڻو هوندو هو، ان کي وڙهڻ نه ايندو هو. اڇا وري جيڪو مصلي تي بيهڻ وارو هوندو هو، مصلي جي عبادت ۾ مشهور هوندو هو، عبادت گذار گهڻو هوندو هو، ان وٽ وري ٻيون خوبيون ڪونه هونديون. عملي ميدان ۾ ڪامياب نه هوندو هو. اڇا جيڪو مزور هوندو هو، مزور ماڻهو جيڪو آهي سو مزوري ڪندي ان کي ٽائيم نه ملندو عبادت ڪري، علم حاصل ڪري. هر شعبي جو مثال ڏيندو ويو، جنهن شعبي ۾ جيڪو مشهور هوندو آهي اهو صرف ان ئي شعبي جي حد تائين هوندو آهي، ٻئي شعبي سان ان جو ڪو تعلق نه هوندو آهي. ڏسي ٿو ليڪن مان حيران آهيان دنيا ۾ واحد هڪ علي جي شخصيت آهي جڏهن مان ان علي جي شخصيت جو مطالعو ڪيو آهي مان اگر هن کي جهاد جي ميدان ۾ ڏسان ٿو ته هن جهڙو ڪو طاقت وارو مجاهد ڪونهي ڪا. اگر مصلي عبادت تي مان ڏسان ٿو ته هن کان وڏو ڪو عبادت گذار ڪونهي ڪا. جي اگر مان ان کي محنت ۽ مزوري ڪندي ڏسان ٿو ته مون کي سڄو سڄو ڏينهن ڪافرن جي باغن ۾ مزوري ڪندي نظر ٿو اچي. اگر ان جي رياضت ڏسان ٿو ته ڪوئي ڏينهن اهڙو ناهي جنهن ڏينهن مان ان کي روزي سان نه ڏٺو هجي. سخاوت جي ميدان ۾ ڏسان ته سخاوت ايتري آ، ايتري سخاوت آ جو ڪنهن اڄ تائين دعويٰ نه ڪئي آ جو مان عليء کان ڪجهه گهريو هجي ته علي مون کي ايترو چيو هجي مون وٽ ڏيڻ جي لاء ڪجهه ڪونهي. مولا جي فضائل ۾ هڪڙي ڳالهه شامل اٿو ته هڪ سخي هيو. عربن ۾ هڪڙو مشهور سخي حاتم سخي نالو ٻڌو اٿو نه؟ حاتم سخي، حاتم سخي ايترو سخي هيو، ايترو دولتمند هيو جو ان پنهنجي حاويليء ۾ ست دروازا رکرائي ڇڏيا. ست دروازا. ان جو اعلان هوندو هو ته ڪوئي به سوالي مون وٽ اچي، گهرڻ اچي، هڪڙي دروازي مان اچي ڏيندومانس. ساڳيو ئي سوالي جيڪڏهن ڦري وري ٻئي دروازي مان اچي ته به ڏيندومانس. ستن دروازن مان هر هر اچي، هر دفعا ڏيندومانس. علي عليه السلام کي هڪڙي منافق اچي چيو، اعتراض ڪيو چي علي! حاتم تان ستن ستن دروازن تان ماڻهن کي ست ست ڀيرا ڏيندو هو، توهان جي گهر جو ته هڪ ئي دروازو آهي. ڏيندا ته ضرور آهيو توهان به، پر هڪ ئي دفعا ڏيندا آهيو، حاتم ست ڀيرا ڏيندو هو، ان ڳالهه ۾ ته حاتم توهان کان وڌيڪ آ. علي مولا منهنجو مسڪرائي فرمائي ٿو، حاتم ۽ مون ۾ اهو فرق آ ته حاتم شريفن کي هر هر هٿ ٽنگرائيندو هو، مان علي، مان علي هر سواليء کي هڪ دفعا ايترو ڏئي ڇڏيندو آهيان جو ٻيهر زندگي ۾ هٿ کڄڻ جي ضرورت ئي نه پئي. ايڏو سخي علي، ايڏو سخي، سخاوت جا قصا تان ٻڌايان. جارج چئي ٿو ته مان جڏهن ڏسندو ويم، ڏسندو ويم، ڏسندو ويم، مان ڏٺو ته ڪوئي ميدان اهڙو ناهي جنهن ميدان ۾ علي جيڪو آ پنهنجي مثل پاڻ نه هجي. علي جي مثال ئي نٿو ڏئي سگهي. اگر قضاوت جي ميدان ۾ هجي، قضاوت معنيٰ فيصلو، ججمينٽ، ججمينٽ جي ميدان ۾ اچي ته علي ويٺو آ ممبر سڙوني تي چئي ٿو لو آتوني اهل الزبور بزبورهم واهل التورات بتوراتهم واهل الانجيل بانجيلهم واهل القرآن بقرآنهم اگر زبور وارا اچي مان علي کي چون، اي علي! اسان زبور کان علاوه ٻئي ڪنهن ڪتاب کي ناهيون مڃيندا، اسان جو وچ ۾ فيصلو ڪر، بس زبور وارو فيصلو ڪجانء ته مان علي ان جي وچ ۾ زبور جو فيصلو ڪندس. اگر تورات وارا چون ته اسان جو فيصلو تورات منجهان ٿئي، تنهنجو فيصلو تورات مان ڪندم. انجيل وارا چون انجيل مون ٿئي ته انجيلين جو فيصلو انجيل مون ٿيندو. قرآن وارن جو فيصلو جيڪڏهن مون کي ڪرڻو پئي ته قرآن مون ٿو ڪيان. مان عليء کي ذري برابر مونجهارو نه ٿيندو. هاڻي هتي توهان سوچيندا هوندؤ ته پوء هي علي اها ذات آ جنهن زندگي ۾ ڪڏهن هڪ دفعا به نه چيو هوندو ڪوئي فيصلو آيو هجي ۽ مولا چيو هجي ته مان هي فيصلو نه ٿو ڪري سگهان. اهو توهان سوچي سگهو ٿا؟ ڳالهايو نه. علي ڏي فيصلو اچي مولا چئي مان نٿو ڪري سگهان ائين به پاسيبل آهي؟ نه آهي. ٺيڪ ليڪن مان توهان کي هڪڙي مثال ڏيان ٿو. زندگي ۾ هڪڙو فيصلو علي وٽ آيو آهي جو علي جهڙي هستي به چيو ته هي فيصلو مان نه ٿو ڪري سگهان. ڪهڙو فيصلو آهي؟ جڏهن حسنين ڪريمين جي وچ ۾ فيصلو ڪرڻو آهي. ڀائرن پاڻ ۾ ڪيو مقابلو، ڪنهن جا اکر ڀلا آهن. صورت خطيء جو مقابلو. پٽيون لکيون ويون، تيار ٿي ويون. پهرين جناب زهرا جي آيا، امان! اسان فيصلو ڪيو. شهزادي ڪونين ڏسي ڏسي چئي ٿي، ٻچڙا، هي ڳالهه مون کان چڙهيل. مان ڪيئن چوان منهنجي هن پٽ جا اکر ڀلا آهن، هن جا گهٽ آهن. ۽ واقعن ڪنهن جا گهٽ ته هئي ئي. بهتر هي آهي ته هي فيصلو توهان پنهنجي بابي عليء کان ڪرايو. شهزادا جڏهن ويا آهن، علي مولا ڏسي ڏسي فرمايو، مان بيشڪ تورات، زبور، انجيل وارن جا فيصلا ڪري سگهان ٿو، ليڪن حسنين ٻچڙا، توهان جو هي فيصلو مان به نٿو ڪري سگهان. هاڻي بهتر آهي توهان پنهنجي ناني ڏي وڃو. جو نبين جو سردار آ، توهان جو فيصلو اهو ڪندو. رسول ڪولائن ڏي ويا. پاڪ رسول ڏسي ڏسي مسڪرائي فرمايو، ارده الي الله. مون کان ٻاهر ته پوء هاڻي يعني هستين جو ته هڪڙو درجو آ نه، رسالت مآب کان بعد جو درجو ختم. هاڻي مون کان وڌيڪ ڪا ٻي هستي آهي ڪونه، جنهن ڏي مان توهان کي موڪليان، مون کان وڌيڪ ذات آ الله جي. هاڻي پٽ مان توهان جو هي فيصلو الله ڏي موڪليان ٿو، انتظار ڪريو ته جڏهن جواب اچي. هاڻي خالق جيڪو ٽپال جي ذريعي ڪا شيء خط موڪلڻو ته ڪونه پوندو. ڪن فيڪون جو جهان هيو. جڏهن نبي ڪونين پنهنجي ٻچن سان ڳالهائي پيو ته خالق ڪائنات ٻڌي پيو. اتي جو اتي فيصلو ٿي ويو، اتي جو اتي حڪم ٿي ويو. ان الله يقرئک السلام و يخصک بالتحية والاڪرام جبرئيل جلدي ڪر منهنجي محبوب کي وڃي چئو منهنجا درود و سلام پڙهي ائين چويس اني فوضت هذا القضاء بيد عامتي زهراء مان الله هي فيصلو موٽايان ٿو پنهنجي ٻانهي زهرا ڏي. واه سائين واه واه جزاڪ الله. حسنين جي ماء ٻچڙن جي وچ ۾ فيصلو ڪندي. جناب زهرا ڏي فيصلو موٽي آيو نه. هاڻي جيڪڏهن دنيا جي عام عورت هجي، عام عورت هجي، خاتون هجي ته ڇا چوي؟ مان ته ئي نه ڪري چڪي آهيان، مان ڪاڏو ڪيان فيصلو؟ ليڪن هن کي چئبو ٿو وما تشاءون الا ان يشاء الله. قرآن ۾ الله هن جي تعريف ائين ڪئي آهي، اي آل محمد توهان جي مرضي مان الله کان سوا ڪو آهي ئي ڪونه. جيڪو مان چاهيندو آهيان اهو ڪجهه توهان چاهيندا آهيو، جيڪو توهان چاهيندا آهيو اهو ڪجهه مان چاهيندو آهيان. هاڻي خالق کي ڏيکارڻو هو پنهنجي ٻانهي زهرا جي قدر و منزلت دنيا جي سامهون. شهزادي ڪونان چيو، جيڪڏهن الله مون کي حڪم ڪيو آهي ته مان ضرور اهو فيصلو ڪري ويندس. سائڻ مصلي عبادت وڇايو، ٻه رڪعت نماز پڙهي. نماز حاجت، نماز حاجت پڙهڻ کان پوء بيبي جي ڳلي ۾ هار پاتل آهي، هار، هار، هي تسبيح جي مانند هار آهي. ان هار ۾ موتي هن، سو موتي آهي. سائڻ جيڪو آهي ان هار جو ڌاڳو ڇڳو. ڇنڻ کان بعد ان موتين کي زمين تي هاري ڇڏيو. هارڻ کان پوء فرمايائين، ٻچڙا منهنجو فيصلو اهو آهي توهان ٻئي ڀائر اهي موتي ميڙيو. ميڙڻ کان پوء ڳڻيا ويندا. جنهن کي وڌيڪ موتي هوندا، منهنجو فيصلو ان جي حق ۾ هوندو. ٻنهي شهزادن اهي موتي ميڙڻ شروع ڪيا. ميڙيندي ميڙيندي ٻنهي جي هٿن ۾ هڪ جيترا هڪ موتي درميان ۾ وڃي بچو. هڪ موتي درميان ۾ بچو. هاڻي ٻنهي ڀائرن هٿ وڌايا آهن. هاڻي جنهن جي هٿ ۾ اهو موتي اچي ٿو، ان جو حق ۾ فيصلو ٿيندو. خالق ڪائنات جبرئيل کي چوي ٿو، جبرئيل جلدي ڪر، جلدي ڪر، حسنين جي هٿن جي پهچڻ کان اڳ ۾ هي موتي ٻه اڌ ڪري ڇڏ. موتي ٻه اڌ ٿي، اڌ حسن مجتبيٰ جي هٿ ۾، اڌ منهنجي مولا حسين جي هٿ ۾. جڏهن موتي ڳڻيا ويا ته ٻئي هڪ جيترا برابر. سائين مسڪرائي ٻنهي شهزادن جي پيشاني جو بوسو ڏئي فرمائي ٿي، ٻچڙا! هاڻي ڳالهه اها آهي ته الله جي بارگاهه ۾ به توهان جي درجي ۾ ڪوئي فرق ناهي. اها ئي وجه آهي جو رسول فرمائن ٿا، الحسن والحسين، الحسن والحسين، الحسن والحسين. فضيلت جا جيڪي به حديث آهن، جيترا به حديث آهن فضيلت جا حسن ۽ حسين جا برابر آهن، برابر. ٻنهي ڀائرن کي هڪ حديث ۾ جمع ڪيو ويو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه. هاڻي ٻيون حديثون مان ڇڏندو هلان، صرف اها هڪڙي حديث. حسنين ڪريمين جنت جي جوانن جا سردار. يار ايمانداري سان ٻڌايو اسان وٽ سرداري رواج آهي سنڌ ۾ بلوچستان ۾ هر قوم کي هر قبيلي کي هڪڙو سردار هوندو آهي يا نه؟ ڪڏهن ٻڌو اٿو ته ڪنهن قبيلي کي ٻه سردار هجن؟ ڪنهن ملڪ کي ٻه سربراهه هجن، ڪنهن صوبي ۾ ٻه وزير اعليٰ هجن، ڪنهن فوج جا ٻه آرمي چيف هجن. لو ڪان فيهما آلهة الا الله، جيڪڏهن هن ڪائنات ۾ به هڪ کان وڌيڪ الله هجي ٻيو، هي ڪائنات تباهه ۽ برباد ٿي وڃي. ان جي ڪري اسان جو عقيدو آ توحيد تي ته الله وحده لا شريڪ آ، هن ڪائنات جو مالڪ صرف هڪ ان جي ڪري آ، جيڪڏهن ٻه ٻه مالڪ هجن، ٽي ٽي مالڪ هجن ته پاڻ ۾ وڙهي پون. ليڪن عجيب ڳالهه آ جڏهن جنت جو مسئلو ٿو اچي ته رسول فرمائن ٿا جنت هڪ آ سردار ٻه هن. اهو دنيا کي ڏيکارڻو آ، دنيا کي ڏيکارڻو آ ته مان ٻه سردار هڪ جنت جا بڻائي توهان کي ڏيکارڻ ٿو چاهيان ته نه حسن جي فيصلي ۾ ڪو اختلاف آ نه حسين جي فيصلي ۾ اختلاف آ. ڀائر ٻئي هڪ آهن، فيصلو ٻنهي جو هڪ آ، ڪوئي اختلاف ناهي. الحسن والحسين امامان، حسن به امام آ، حسين به امام آ. قاما او قعدا، جيڪڏهن ٻئي هٿيار کڻن ته به امام، جيڪڏهن انهن مان ڪو هڪڙو هٿيار کڻي ۽ ٻيو ويهي رهي ته به نه ويهڻ واري جي امامت گهٽ ٿيندي نه بيهڻ واري جي امامت وڌندي. ويهڻ به مان رسول جي سيرت جو حصو آ، صلح ڪرڻ به مان رسول جو حصو آ ۽ جنگ ڪرڻ به مان رسول جي سيرت جو حصو آ. نعره حيدري.